ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਨਾਲ ਕੋਈ ਵਾਸਤਾ ਨਹੀਂ, ਭਾਵੇਂ ਕਹਿੰਦਾ ਕੱਖ ਹੀ ਨਾ ਰਹੇ, ਸਾਨੂੰ ਵਾਸਤਾ ਆਪਣੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ, ਸਾਲਾ 14 ਤਬਕਤ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਾਹੀ ਦਾ ਡੰਗਾ ਵੱਜਦਾ ਰਹੇ। ਹਾਂ خدا دا ذکر کرن والے مقوی سن، محمد دا ذاکر باقی ہے، محمد دا ذکر بھی باقی۔ عزیزان وطن، نیڑے پاک نبی، کئی ملا کہے پیر، کہے فقیر، کہے امیر، کہے خان، کہے نواب دا، کسی حکومت دا محتاج نہیں، میرا محمد او ہے جن چہرے دے خدا قسم کہیں دے، جن کدھی دے وے تا خدا زلفان یا قسم کہیں دے، جن کہی نال علاپ ہوئے تا خلق جہاں قسم کہیں دے۔ اللہ تعالیٰ فرمی دے، محبوبہ تو مسک مسک علوا بیٹھا، میں تیری ادا تے خوش تھی۔ میرے محبوبہ، میں چاہتا ہی کچھ جائیں رب اے ذکر چاہتا ہے، اسا کو آکھنا کیوں نہ ہوئے جو اسا ہی ان میٹھے محمد جا تعریفہ کریں درہا ہے، آکھنا ہوں درود جو پڑھو تو کوئی راج تھی پوے سلام کیوں پڑھوے، تو اللہ فرمین دے ہو جانے وہ نراز تھی من پہ میں خوش ہاں، تو آسا میرا طریقہ ادا کریں دے، میں تو 70,000 فرشتے کو نہ اللہ کے محمد تے درود پڑھنا۔ نہ اس آیت کا کیا ترجمہ ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ فرمائے تحقیق میں اللہ اور میرے فرشتے درود پڑھتے ہیں تے محمد دے، رب میں کہ میں ہی پڑھا، کالا پڑھے، موسیٰ پڑھے، تگا پڑھے، اللہ فرمائے چپ چا کر، یہودی نہ پڑھن، نصارہ نہ پڑھن، عیسائی نہ پڑھن، انگریز نہ پڑھن، بےمان نہ پڑھن، یا ایھا الذین آمنو، اے ایمان والے صلوا علیہ وسلموا تسلیما، تسا درود محمد دے، محمد دے کلمہ پڑھی بیٹھے، جڑا نبی دا غلام ہے اٹھتے سلام پڑھے، بیٹھے پڑھے، ستے پڑھے، نیندرا ون دے آکھنا ٹائم تے پڑھدا ونجے، دعا کرے شالا یا نیندر جو آوے محمد تو سلام پڑھ دے آ ونجے، ول سمن تے لطف آیا تے چاگنے تے لطف آیا، جنا گھوڑے تے سوار مکے پاک دے پہاڑ شکار ودا کھیڈ دے، اگو دیکھے تے گھوڑے دے سامنے ہرن اٹھی پے، ہرن تے سامنے 3 دن شست لائیے، ہرن دیکھیا جے جنا میں مرے دے رکھدا کوئی نہیں، پیچھے ملا دیکھ کے آ گئے نبی دا چاچا، خدا واسطے میری گال سن۔ سیدنا امیر حمزہ فرمائیں گے، جب ہرن دی زبان تے نے گال نکتی، میرے تلیے جو زمین نکل گئی، جنگل دا حیوان اج کی نہ لاون پائے گئے، کیا دے اکھے تو ماں کو کیوں مرانا، اکھے میں پہ کوئی واسطے مرانا، تو میرا شکار ہے، میری غذا ہے۔ ہرن جواب دیں دے، انہیں چکر میں تو بے شک زبا کرتے نال چاہی جل، سمجھ دیو تو جے کرین نہ کریں، مہربانی کریں، یقین آری تو میں تیرے پاس نال تردہ جل، سامنے کو مکے کی دی جل، اے اے یقین آوی تے میں تے پچھو پچھو لگا سا، خیانت نہ کرے سا، صحیح مانے پچھو لگا سا، میں ٹورتا تے اگو ہی پوا، پر میں کو حیا دے، تو محمد دا چاچا ہے، میں تے کو کڈ کر کے کیویں ٹوراں، گل سمجھیے کہ نہیں سمجھیے، افسوس ہے ستمی جات بے داد گھر کو داد ملتی آئے، خود میں ایجاد بے داد گھر کو داد ملتی ہے، سمجھی تو بیٹھے ہو، ست میں ایجاد بے داد گھر کو داد ملتی ہے، سزاوار لعنت کو مبارک باد ملتی ہے، سزاوار لعنت، نہیں سمجھی گل، میں پھر چپڑتا بال سن گی، خود میں ایجاد بے داد گھر کو داد ملتی ہے، تو سمجھ ونجو، اے سمجھ ونجو وری گل ہے، خود میں ایجاد بے داد گھر کو داد ملتی ہے، سزاوار لعنت کو مبارک باد ملتی ہے، سزاوار لعنت کو مبارک باد ملتی ہے، جڑے لعنت دے مستحق ہیں انہاں کو مبارکہ پیا مل جن، جڑے مبارکہ دے داد ہیں انہاں تے لعنت پیا سینے، انصاف دے نہ رہ گیا۔ عزیزان وطن، اندازہ کرو اے فقیر اگر کچھ بیان پیا کریں گے، وہ ہرانہ دے میں
شرم آ جا میں تیرے اگوں ٹرا تے کو کن تھی سی تو محمد دا چاچا ہے بابا امیرم جو صحیح فرمیندے میرے تلیے چوز اکن زمین ٹر گئی میں کو آکھنا پایا گیا میاں تو غرض غایت دس معاملہ تیرا کیا ہے اگے تے کو میں ایو کو چاہدا تیرا کوئی ایک بتری جائے جندا نام محمد کریم ہوے میں کہا اگے بل اے دسا تے کو کتی جاڑے تی گن کہ میں کو جاڑے ڈھیر تی گن کہ اعلان نبوت کی تئی اج دنیا کو مارن واسطے تیار ہے ابو کو پہ دی پہاڑی تے فوج دشمن دی تیار تئی کڑی ہے میں تے کو یو کو دادا تو نور من تے بھاوے نہ مل بشر من تے بھاوے مل نہ مل نبی من تے بھاوے نہ مل رسول من تے بھاوے نہ مل اے میں تے کو نہیں یاد آ میں یو کو جا دئی بیوا بھر جائی دا پتری یتیم بھتیجا سمجھ کیوں دی امداد چا کرے ہاں اج گل سمجھیے کوئی نہ جو سارے لوگ آج دشمن تھی گئے آپ جہاں جو ڈھائے پہل ہتھو کمان سلے آ گئی ہے آپ پر میں ہرانا ہوئی محمد دا واسطے جندہ ناگی دائی ہوئی ناگا صدقہ میں تے کو اپنے شکاری چو آزاد کی تے تو ونیا پر تے کو آزادی ہوں میں جانا تے نبی دو دشمن جانا آپ گھوڑے نو تیز دوڑایا جدہ مکہ پاک دے وچ آیا تے جٹھا تے مخلوق دا حال بھی ہے سر کے عادل امیر امزا ٹرا اج نبی پاک تے حملہ کرنے اج دیر نہ کر بھاجا تے انتظار ہے آپ تلوار دی نوک ان کے ابو قبید دی پار دی دھاکے تے کھڑ گئے پر میں نے او مکہ والے سرداروں او مکہ دے وسطے غداروں او بے مانو نکلا میدان جے بچے یتیم کراونے ہوویں جے گھرا دے تاک ملاونے ہوویں جے اپنے عورتا بیوا کراونی ہوویں میرے محمد کو بے سے کا مال نہ سمجھو میں محمد دے وال وال تے قربانی دے سا آہا میں محمد پاک دے وال وال تے قربانی دے صاحب جان سے جو بےمانو کٹھے تھی او نکلو میدان چھوڑ دیو جتا امیر حمزہ دی تلوار چلے نبی دے حق جتا کہیں دی طاقت جو کوئی جواب دے سکے او مار کا اگر کوڑے پیچھے ایویں کریں میں پہلے کٹھے تھی کہ جڑ پھڑ چکی تھی یہ کر دیں گے وہ کر دیں گے فلاں کر دیں گے دین کر دیں گے اگو ہم جیتیں گے یہ کریں گے وہ جدا اگو نہ کھلا لگا پھر تے پیچھے والا نکلو میں میرا کچھ نہیں بندا تو سمجھ تو بیٹھ سو کہ کا ہے نا اگو نکلو یا بھی جلدی گھر میں تکرن میں تو کوئی اپنے آپ کو سمجھ نہیں نکلو سارے سارا ٹبر والو پیچھے دے مار کا جلے پیچھے ولن لگے میرے پاک نبی دا چاچا جو کھڑا اے محمد پاک دے گھر دے روانہ تھی تے آواز تے نہیں آئے دنیا والے او اے دھرتی کو نسا دے وہ میرے یار دی آمد ہے محفل کو سجا دے وہ اے دنیا والے ہو اے دھرتی کو نسا دے وہ میرے یار دی آمد ہے یہ محفل کو سجا دے وہ مل مل کے نبی سارے ایک میں کوئی ہے کچھ آخر آج مدنی دی آمد ہے سر در تے جھکا دے وہ آج مدنی دی آمد ہے آج مدنی دی آمد ہے سر در تے جھکا دے وہ اے دنیا والے ہو اے دھرتی کو نسا دے وہ میرے یار دی آمد ہے محفل کو سجا دے وہ نعرہ تکبیر نعرہ رسالت پہاڑی تو آکو نا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ تر دلن توجہ ہے میرے بھائی کہ اپنے محبوب دے ذکر نال ایمان تازہ تھی نہ پے کہ کوئی بس یہ لطف پیا دا اس ذکر جو او یار دے جن ذکر کو خدا خود ذاکر بنا کر سے میں یار کر رہا توجہ کرو جڑا اگر چلے میں ایک شعر پکائی بدا کہے دا لکھا ہے مکسارا نہیں ہندا تسا کڑے ریڈیو چ سنیا ہو سی سیدنا امیر حمزہ جڑا پہاڑی تو لہج لینا پیچھے پہاڑی دے ارد پرد ات سارے آسمان کنے یہ آواز پیانی کیدا سونا ہے نام محمد دا
ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਇਸ ਨਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ, ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਇਸ ਨਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ, ਜਜ ਖਾਲਕ ਕਸਮ ਖੁਦ ਚਾਵੇ, ਜਜ ਖਾਲਕ ਕਸਮ ਖੁਦ ਚਾਵੇ, ਜਜ ਖਾਲਕ ਕਸਮ ਖੁਦ ਚਾਵੇ, ਇਸ ਨਾਂ ਦੀਆਂ ਫੀਸਾਂ ਕੌਣ ਭਰੇ, ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ. ਇੱਕ ਮੈਂ ਬੰਦੇ ਨੂੰ ਸੁਣੇਗਾ ਸਰ, ਉਹ ਵਤੀ ਪਿਆਦਾ ਕਿਤਨਾ ਹਸੀਨ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਤਵੱਜੋ ਹੈ ਸਹੀ, ਕਿਤਨਾ ਹਸੀਨ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਕਿਤਨਾ ਹਸੀਨ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕਿਤਨਾ ਹਸੀਨ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਜੈਤੇ ਜਗ ਦੀਦਾ ਲਾ ਬਹਦੇ, ਖੁਦ ਖਾਲਕ ਕਸਮ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਜਦਾ ਮਾਹੀ ਕਜਲਾ ਪਾ ਬਹਦੇ, ਖੁਦ ਖਾਲਕ ਕਸਮ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਜਦੋਂ ਮਾਹੀ ਕਜਲਾ ਪਾ ਬਹਦੇ, ਕਿਤਨਾ ਹਸੀਨ ਵਜੂਦ ਮੁਹੰਮਦ ਦਾ. ਮੈਂ ਕਰਿਆ ਜਦੂ ਸਾਹਮਣੇ ਆਏ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਜਿੱਥੇ, ਆ ਪੁੱਠੀ ਕੇ ਚਾਚੇ ਨੂੰ ਗਲਤ ਨਹੀਂ ਪਈ ਏ, ਤੇ ਪਰ ਮੈਨੇ ਚਾਚਾ ਤੁਰਾ ਚਾਚਾ ਤੁਰਾ ਤੇਜਾ ਲੋੜਨ, ਆਪ ਕਰਨ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮੈਂ ਕੁਝ ਚਾਚਾ ਅੱਜ ਨਾ ਸੱਦ, ਚਾਚਾ ਹਮੇਸ਼ਾ ਵੱਡਾ ਆਉਂਦੇ ਸਰਦਾਰ ਆਉਂਦੇ, ਅੱਜ ਮੈਂ ਗੁਲਾਮ ਹਾਂ ਤੂੰ ਮੁਹੰਮਦ ਸਰਦਾਰ ਏ, ਜਲਦੀ ਕਰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮੈਂ ਕੋਈ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ, ਮੇਰਾ ਕਲੇਜਾ ਮਹਿਰਾ ਦੇ, ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਫਰਮਾਇਆ, ਚਾਚਾ ਜੀ ਲੋਕ ਇਤਰਾਜ਼ ਕਰੇ ਸਨ ਕਿਆ ਦਿਖਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦਾ, ਕੋਈ ਮੌਜਾ ਤਲਬ ਕਰਿਆ ਵੱਲ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਅੱਜ ਕਰੇ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਤੈਨੂੰ ਮੌਜੇ ਮੰਗਣ ਦੀ ਕਿਆ ਲੋੜ ਏ, ਜਦੋਂ ਜੰਗਲ ਦੇ ਹੈਵਾਨ ਤੇਰੀ ਨਬੂਵਤ ਦੀ ਗਵਾਹੀ ਖੜੇ ਦੇਣ, ਮੈਂ ਅੱਜਾਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮੌਜੇ ਪਿਆ ਮੰਗਾਂ, ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਏ, ਬਸ਼ਰ ਦੀ ਤਾਕਤ ਉੱਤੇ ਅਰਸ਼ ਜਾਵੇ, ਇਹ ਨੂਰ ਹੱਕ ਦਾ ਬੇਥਾ ਹੱਕ ਅਲਾਵੇ, ਪਹਾੜਾਂ ਤੇ ਸ਼ਜਰਾਂ ਤੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਵੇ, ਸ਼ਰੀਆ ਦਾ ਪਰਦਾ ਅਸਲ ਗਾਲ ਬਈਏ, ਨਬੀ ਦਾ ਮੁਦਈਆ ਤੇਰਾ ਹੱਥ ਅਜਾਈਏ, ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈਏ, ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਜ਼ਿਕਰ ਪਿਆ ਹੁੰਦੇ ਮਿੱਠੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ, ਇੱਕ ਮੁਲਕ ਦਾ ਸਦਰ ਵੀ ਸੁਣਦੇ, ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਵੀ ਸੁਣਦੇ, ਇੱਕ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਸੁਣਦੇ, ਕਮਿਸ਼ਨਰ ਸੁਣਦੇ, ਡੀ ਸੀ ਸੁਣਦੇ, ਇੱਕ ਆਗੂ ਨੂੰ ਸਾਰਾ ਅਮਲਾ ਸੁਣਦੇ, ਕਿਉਂ ਜੋ ਇਹ ਮੁਲਕ ਮਿਲੇ ਹੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਦਕਾ ਹੈ, ਦੁਆ ਕਰੋ ਸੱਚਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਅੱਲਾ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ, ਅੱਲਾ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਹਰ ਜ਼ਮੀਨ ਦੇ ਜ਼ਰੇ ਦੀ ਖੁਦ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਵੇ, ਆਜ਼ਾਦੀ ਫਲਸਤੀਨ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਕੋ ਅੱਲਾ ਤਾਲਾ ਜ਼ਾਲਮ ਦੇ ਪੰਜੇ ਤੋਂ ਆਜ਼ਾਦੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ, ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਕੋ ਅੱਲਾ ਤਾਲਾ ਆਜ਼ਾਦ ਫਰਮਾਵੇ, ਮੈਂ ਵੱਡੀ ਦੁਆ ਕਰੇ ਨਾ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਇੰਨਾ ਸਿਹਰੇ ਤੇ ਨੂਰੀ ਚਿਹਰੇ ਜਵਾਨਾਂ ਕੋ ਅੱਲਾ ਜਜ਼ਬਾ ਅਤਾ ਕਰੇ, ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਜਾਨਾ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਆਪਣੇ ਵਤਨ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਕੇ ਆਪਣੇ ਵਤਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰ ਸਕਣ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਤਮਾਮ ਹਕੂਮਤ ਨੂੰ ਇਹ ਆਪਣੇ ਇਰਾਦੇ ਵਿੱਚ ਰੱਖੇ, ਜੇ ਤੇ ਵਜੂਦ ਚ ਸਾਹੇ ਉਦਨੇ ਤੇ ਵਤਨ ਦੇ ਨਾਲ ਵਫਾ ਹੈ, ਦੋਸਤੋ ਔਰ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼, ਜੇ ਨਬੀ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਸਹਾਬਾ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਬਲੀ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਆਪਣਾ ਹੱਕ ਦੇ ਆਲਮ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਬਦ ਕਦੇ ਕਾਮਯਾਬੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਬਗੈਰ ਮਾਰ ਪੀਵਣ ਦੇ, ਇਹ ਮੁਲਕ ਬਣਿਆ ਤੇ ਆਪਣਾ ਪਾਕਾਂ ਦੀ ਜੁੱਤੀ ਦੀ ਨੋਕ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਤੇ ਆ ਤੇ 90,000 ਦਾ ਚੰਨੀ ਟੁੱਟ ਗਿਆ, ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਅਹਲੇ ਇਲਮ ਤਬਕੇ ਕੋਲੋਂ, ਉਹ ਕੌਣ ਹੈ ਜੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕਲਮੇ ਕੋ ਇਜਾਦ ਕੀਤਾ, ਆਪੋ ਖਾਜੇ ਮੋਇਨੁਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈ, ਜੇ ਆਪਣਾ 90,000 ਕੋ ਬਲਕਿ ਅੰਗਰੇਜ਼ਾਂ ਤਾਰੀਖ ਚ ਲਿਖੇ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਮੌਕੇ ਤੇ ਕੋਈ ਨਾ 90,000 ਨਾ 90,00,000 ਹੈ, ਜਿਹੜਾ ਅੱਜ ਇਹਨਾਂ ਦਾ ਕਿੱਲਾ ਕਰੇ ਅਸਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਸਕਦੇ, ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ,
جڑا شاہ سلیمان توسری دا شکوہ کریا سا برداشت کر سکدے بولو تے صحیح میں پوچھنا چاہنا جڑا پیر پاک فرید دا گلا کرے سلطان باہو دا گلا کرے بابا شکر گنج دا گلا کرے داتا صاحب دا گلا کرے سید میر علی شاہ دا گلا کرے کرے اسا خوش کی سکدے بولو پر ساری تو جان قربان ہو گئی ہے سی نہ ناما دا کلا کرائی نہ سن سکتے میں کوثر فقیر کے سنا میں ہاں ملودی جا بندہ تے میں قوت عادت میں ولا پڑھتا ہوا تے اللہ والے جڑی جا گزر دے گئے اللہ والے جڑی جا گزر دے گئے اللہ والے جڑی جا گزر دے گئے بڈھے بیڑے ہزاراں دے تر دے گئے ڈوبے بیڑے ہزاراں دے تر دے گئے اگو جا سبحان اللہ اللہ والے جڑی جا نظر کر چھوڑے ایک نظر تو پتھر کو گوہر کر چھوڑے ایک نظر تو پتھر کو گوہر کر چھوڑ ویڑے اجڑے وسا بل اے دل بھر چھوڑ ویڑے اجڑے وسا بل اے دل بھر چھوڑ آئے خالی تے جھولیاں بھر دے گئے آئے خالی تے جھولیاں بھر دے گئے اللہ والے نعرہ تکبیر نعرہ رسالت جڑی دے تے نظر کٹے دے گئے تروڑے جنو تے کلمہ پڑھے دے گئے آکو سبحان اللہ یار اسا کیوں نہ آکو اسا منن والے دے وچ جو ہیں جڑی دے تے نظر کٹے دے گئے تروڑے جنو تے کلمہ پڑھے دے گئے تروڑے جنو تے کلمہ پڑھے دے گئے رو لاکھا اجڑیا دی بگڑی بنے دے گئے لاکھا اجڑیا دی بگڑی بنے دے گئے اگو نظراں دے جڑے نظر دے گئے اگو نظراں دے جڑے میرے مرشد پاک دے کولو آئے بندے مہربانی کرو سی تسا کو تکلیف ہے ایک حکیم برا سیاح تے سکھ کو کہنا سلطان باہو رحمت اللہ علیہ فرمایا میاں سکھ جو سیاح ہو گیا تو بڑا کلمہ محمد دا نہ پڑھیا تو بڑا کدا سیاح ہے جو کلمہ نبی دا نصیب ہے بڑا قابل حکیم ہے فرمایا کھینا مار کا وان کرے سر مہربانی کرو تیرا علاج کرے نے کہے کہ نے تو آ کو گھن جل دے سلطان صاحب دا علاج کر لے اتو تر پیا رستے چ لیا کہ کیڑا سلطان ہے کہ سلطان باہو یہ کنڈ چ مڑیا کہ میں کوئی مر گئی سلطان باہو دے سامنے بنیا اکے او کینے میں کہ سنتا نہیں بدا جتھا نظر پائے ونجے اتھوں کلمہ کھڑا پڑی دا ہوندا میں کوئی دین اپنا بناونے میں نہیں جلدا پیچھے جھٹ پیا او جی تے لوگ منتا کرن لگے سکھ صاحب جھوڑے کوئی تا دیتا جا کھلو کہ میں بیا تے کچھ نہیں کر سکدا البتہ اتنا کرے سا میں کوئی بڑی حکمت ہے میں جاننا ہوندا چولا کینا سکھ سا بیماری دی ہوا جڑی ہے نک میں کوئی پتہ دے سی جو فلانی تکلیف ہے پیچھے علاج کرے سا من کرے سلطان صاحب نوں عرضی پیش کیتی سی او تے کنجر راہ چ ول گئے سکھ آتے اون آکھے جو مہربانی کرو تو چولا کھینگا ہو تو میں آپ فرمایا بال کیا کرے دی کہ وہ سنگ سی چولے دی دوا کرے دی فرمایا ہوں جی مات ماری کریے تو سن کوشش کیتی ہے اتھا ڈر گئے چولا کھین ونیو جے باہو دے نبی دے کلمے دا اثر ہے جے اس چولے کو دیکھ کے کلمہ نہ پڑھے تو میں کو محمد دا غلام ہی نہ کہے چولا جڑے ویلے مارکا ٹر جلے اجا سکھ صاحب را بیٹھے ہیں دوائی کھڑے پے جن تے ایویں چولے دی وائی تے پیچھے ولا دی تے جھٹھا کرسی تے چلے گئی پیا انہاں قدم اگا چایا ترے بھالی آیا دماغ پھٹن لگا اٹھ کر آ کے خدا اے جی بھگوان تک پیدا کی دوں دے نام نو او میں جلدی کرو سلطان صاحب پلا گھنجلو میں کنے دا باہر اندے کہ میری طبیعت خراب تھی گئی ہے مولوی صاحب اللہ تو آباد رکھے بستے رہو اللہ بھاوے اتنے بدو جو زمین پہ جا ہی نہ تھی دے اپنی طبیعت کو سنانو صحیح جو فقیر دی نگاہ تے نگاہ چولے پہ آئے سارے کے دنیا کلمہ پہ پڑھ دیئے ہاں ایمان تو فرمایا اللہ فلاہو چمبے دی بوٹی میرے مرشد مل وچ لائی ہوں نفی اسبات دا پانی ملیا ہر رگے ہر جائی ہوں اے فلاح چندے دی بوٹی میرے مرشد مل وچ لائی مچایا جاو فلاتے آئی ہوں جیوے مرشد کامل حضرت باہو جے بوٹی کیا ہے لائی ہوں
خالص سامنے اور مسئلہ آندا پے انشاءاللہ میری گال ایسی نہ ہو سی بل آگا تو ہمیں انہوں نے نہیں آگا اگر تو ساکھا پکائی چھ سال دے بچے نے پکائی سے بازار دی کہاں دی سنگلی اگو میں نہیں آتا کوئی بود مرو کچھ شرم کرو کوئی دھیاں بچ سنجا بیٹھے ہوئے ہیں جوان بھینی بچ سنجا بیٹھے ہوئے ہیں عزت برباد پہ تھی دی غیرت دا جنازہ پہ نکل دے اکو نا مار کا خوش بیٹھے واتی اتا اگو تھوڑ دے تو بیٹھے محمد دی شریعت دے بننے نہ بنو ورنہ بخش دا دروازہ بند تھی ویسے بے غیرت دی نہ محمد شفاعت کرنی ہے نہ خدا کو دیدار دکھانا ہے اللہ تعالیٰ تواری عزت کو محفوظ رکھے غلط گالی کو چھوڑ دو پر میں تیرے سامنے کوئی گل کرے سا یا کوئی فیوزات ہو سی یا حدیث پاک دا ذکر ہو سی یا قرآن پاک دا ذکر ہو سی تو این رنگ میں کو کھیلنا سا میں تیرے سامنے پردہ پیانی اللہ والے جڑی جا گزر دے گئے بڈھے بیڑے ہزاراں دے تر تو جو کر کے سنے جڑی جاتے یدیدہ چکے دے گئے نہ پدی تو توشے کھلے دے گئے نہ پدی تو توشے کھلے دے گئے رو دے ماں پیو کو بچھڑے ملے دے گئے رو دے ماں پیو کو بچھڑے ملے دے گئے لاکھا رو جا کو ارشاد کر دے گئے لاکھا رو جا کو ارشاد کر دے گئے اللہ والے سونے امنا دچن دے ستارے دیتے انہا شکلے تو رب دے نظارے دیتے انہا شکلے تو رب دے نظارے دیتے شانی نا دیت تریو بول بول شانی نا دیت تریو سپارے دیتے اندھے پر پر کے نجدی مکر دے گئے اندھے پر پر کے نجدی مکر دے گئے شانی نا دیت تریو سپارے دیتے اندھے پر پر کے نجدی جوڑنا تا کوثر بنائی راسی اللہ والے دے شہرے سنائی راسی اللہ والے دے شہرے سنائی راسی حق و باطل دی کیتی جدائی راسی حق و باطل دی کیتی جدائی راسی سن کے کوڑے تے سچے نتر دے گئے سن کے کوڑے تے سچے نتر کنے سمجھ آئی سن کے کوڑے تے سچے نتر بخت آ گیا آخو نا نبی دے چاچے قربانی آ دیتی محبت دے بازار دا رنگ دکھایا میدان احد دا جدا آیا تے آخو جنگ چھڑ جلیے پر کہیں دا گوڑا کچے تے شہید ہو گئے کہیں دا گلا کچے تے شہید ہو گئے اللہ دی قسم ہے چاچے محمد کریم دی موٹی موٹی کر کریں گی سوچ لیتی نے میرا نبی فرمائیں دے صحابہ ونجو لاشا چاہو میں محمد جنازے پڑھاں صحابہ جنہ والا نار کرنے سے بھئی سارے لاشا چاہے ہیں آپ دے چاہتے بھی لاش ملانے چھ نہیں آن دی موٹی موٹی کترہ کترہ تھی گے آپ پر میں نربنجو موٹیاں کچھے کر رہا ہوں میں محمد جنازے پڑھاں اور کتی سیاں لکھا کافر سامی کاف کے سٹ دیتے گوشت رلہ ملیا پہ کیڑا پتہ ہے اور جو کیڑا ٹکڑا نبی دے چاچے دا ہے آپ پر میں نے لوگوں دا گوشت میرے چاچے دا گوشت برابر کوئی نہیں ونیو ہر بوٹی گوشت چاہ کے کم دینا اللہ یہ ٹکڑے تو کلم محمد دا بازا آوے میرے چاچے میر حمزہ دلائی دا ٹکڑا ہو سی پتہ لگا کہ نبی والا کی ہے گزاری خان مارن بڑا سوک ہے میز کٹن بڑا سوک ہے پٹ سے ہاتھ مارن بڑا سوک ہے گردن آکو نا خنجر تلے کٹاونی بڑی اوکھی کئی کو رالا چھوڑنا آئے بڑی چھوکی ڈالے یہ کر دے سے تن جنت مل جاتی پر اپنی گردن پیش کرنا بڑا اوکھا کام میں کم انہا دے جنہ اپنا سب کچھ مولا دی دربار پیش کیتا ہے تو انعامی او ملے یہ تو ود کئی کئی آدن باغی ہا حسین دے پلے کشن آئی تے قرآن فرمین دے بلا تکولو لمن یکل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون جلے اللہ دے رستے وچ قتل تھی گئے انہاں کو مویا تا مویا بلکہ تسے گمان ہی انہاں دے مرن دا نہ کرو او زندہ ہن تو کوئی گال دا شعور کوئی ہاں
مسلمان تو کہ میں عرض کرے نا میں تیری خدمت تے جڑے ویلے لا چے بوچے چن صاحب پر میں نن جڑا میدان ہے او دے وچ گئے ہیں بوچے کو اکٹھا کرن لگے ہیں کتے بوٹی تے بوٹی نال رہ گئی جڑا خون دا قطرہ زمین دے نال لگا پیا او زمین وچ محمد دے کلمے دی آواز دی آنی جڑا سامنے رکھے نے نبی کریم دی ہن جڑیے پر میں نے لوگوں میں کچھ مکان دو میرا بڑا مقام تھی دے میرے سر دا سائیں چاچا ہر منزل تے نالا آپ دی پھپھی کول آ کے آ دیے یا رسول اللہ میں کوئی ویرن دا منہ دیکھن دو پر میں نے پھپھی پچھا ہٹ ون دل عورت دا نہ دیکھوں دے مت گھرا دا حال دے کے برداشت نہ کرے میرے صبر دی چادر کو داغ لگ رہے سی پھپھی ہٹ ون کیا دی یا رسول اللہ میں ان عورتوں جو نہ جو بے صبری تھی وہاں جے اے پتر اکو نہ جائیں دائے میں بھی ہوئی دیا میں کو آخری منہ دیکھن لیو میرا بھرا دے چہرے تے دید پون دیے دینے الفاظ ادا کھڑی کریں دے میرا ویرن مبارک ہو خیر دا حقی ادا کی تئی محمد دی ذات دا حقی ادا کی تئی دسی بینے جو مسلمان کہہ کو آدن تو نبی دا غلام کہہ کو آدن عزیزان وطن اسلام بڑی دولت ہے دین بڑی دولت ہے پر قربانی ضرور لگ دیئے بچے کوہاونے پون لا سچاونے پون اپنا خیمے جی پچاونے پون ول سجدے ادا کرنے پون تے اللہ دی رضا ہی بولنی بولنی ہے میں گھر آ کے جو ایک مصرع سنا میں پیچھے تیرے تک سنایا جو وادی کربلا امام حسین جڑی آواز دیتی ہے فرمایا خنجر کے تلے ایسے ہی کہ آخیا بی بی سارا دا لخت جگر ایو سبق یا سا کو سکھا گیا اکھی دے جا رہیا بچے کس دے رہے سونا دین سولا میں بچا گیا او جھولی جارا دی جیڑا پلداریا او دے گلی اتے خندر چلداریا موہو اللہ اکبر نکلداریا ساکو پڑھ کے نماز دکھا گیا آکو جا بابا حسین کون حسین او جیڑا نانا نبی دی شان دی سے جدا نانا نبی دی شان دی سے جدا بابا شیر یزدان دی سے جدی اما دا ورد قرآن دی سے جدی اما دا ورد قرآن دی سے بچا ساگ تے منزل سنا گیا آخ تو چا بابا اس جدی اما دا ورد قرآن دی سے بچا ساگ تے منزل سنا گیا بچا ساگ تے منزل سنا گیا ایمان تو خالی بے شک نظر اے حدیثہ تو سانو پک نظر اے خود آپ نبی فرما گیا خود آپ نبی نعرہ تکبیر نعرہ رسالت اے سردار جنت دا سجیدہ ہے بولو اے نبی جی حدیث ہے کہ کوئی نہ امام حسین جنت دے نوجوان دا سردار ہے سردار جنت دا سدیدہ ہے جب مویا یا کھے پر جیدہ ہے ارمان پہ زندہ پھٹیدہ ہے ایدہ دشمن کا موہ پھٹا گیا بی بی زہرہ دا لخت جگر ایو سبقی ایسا کو سکھا گیا اکھی دے جا رہیا بچے کچھ دے رہے سونا دین سلام جتی جھانو ظلم دے گد دے رہے جتی جھانو ظلم دے گد دے رہے ہر پاسو نکارے بج دے رہے سجو دے بیچ سیادو سج دے رہے سجو دے بیچ سیادو سج دے رہے تلے خنجر دے سجدہ سجا گیا تلے خنجر دے سجدہ سجا گیا جتی سج میں کوشر آ دے رہے بی بی زہرہ دے بچڑے سا دے رہے توڑے پانی کی تے صدران دے رہے کمبا صبر دے نالو نبا گیا کمبا صبر دے نالو نبا گیا آخو بے سبحان اللہ اللہ تعالیٰ فرمایا میرا پیارا محبوب آخر ان لوگوں کو میں پوری کائنات دے ہر رر دے رسولاں تمام کائنات دے ہر قطرے دا رسولاں درختاں دے پتراں دا رسولاں نبیاں دا نبیاں رسولاں دا رسولاں فلا رسولاں دا رسول نہیں انی رسول اللہ ہے میں اللہ دے رسول
مالک نالے بھی سنا دے متا کوئی کھپے ودا متا مارے کوئی ٹپے ودا متا کوئی سر سر کے بھجے ودا جو سب نے آدمی ہے اصل لاٹ ہے مدنی یتیم ہے ایک ودا کی ملی ہے مگر تو سن انہاں کو سنوا دے لا یو میرے آدب حتا اکون احبا الہ من والدہ و والدہ و الناس اجمعین روکو کالے بھی چوتنے تا کوئی ایماندار نہیں ہو سکدا جے تے جد جان آل اولاد مال تے کائنات دی ہر چیز پیاری اپنے وجود تے پیو ماں کو محمد کو پیارا نہ سمجھو تسا صاحب ایمان نہیں ہو سکدے پوری کائنات دا وجود پوری کائنات دا اصل ایمان دا اصل ایمان دی جان وہ کیا ہے اخر ذات محمد مصطفیٰ میں دعا کرنا اللہ تعالیٰ تمام مسلمانوں کو اے محبت نصیب فرماؤ ذکر نبی دے نال ایمان تازہ تھیندا ہے ذکر رسول دے نال اللہ دا ذکر آدا ہے ذکر اللہ دے رسول دے نال ایمان جڑا ہے مضبوط ہوندا ہے اگر تسی بھی اللہ کرے اپنے ایمان کو تازہ کرو اپنے ایمان دی دل برباد آباد تھیندا ہے کوئی احمد نام پکا دیکھے وچ ذکر نبی دے رب مل دے کر سینہ کوئی صاف صفا دیکھے دل برباد آباد تھیندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت اللہ دی قسم کر کے آہدا دنیا دتے ہر شے چھوڑ دو سی مگر قبر دے وچ حشر دے وچ پل سرات سکرات میدان میزان ہر مقام تے آکھو میرے محمد تیرے نال کھڑا ہو سی جے کر رابطہ ہی تے گنجی ہی نہیں تے تعلق بڑائی محمد تے کو کہیں مقام تے نہ چھوڑے سی شریعت نبی دا غلام بن کے تو مر تے والا اپنا رنگ دیکھے اللہ کا جان دے اثر تے وسوبہ نہیں تھیندا نبی کریم دی اماں فرمائی دیے جڑا محبوب کو سامنے گل کے میں تلی زمین دے نال چلائیے فرمائی دیے میں دے کنا تبا پئیے میں کہ کون منا دی دیون والا عہدہ کیا ہے فرمائی دے امنا اج تو پہلے زمین پاک کوئی نہیں ہر شخص مسجد نماز پڑھیا سفر بنیا مٹی گند بن کے تریا مگر اج ایویں پئیے جڑے دل دی تے اپنے محبوب دی تلی زمین تے لائیے میں کو اللہ نے حکم دتے کائنات منادی کر دے اج مٹی چاون دی لوڑ نہیں چادر بچھاون دی لوڑ نہیں اج محمد دی تلی لگیے میں ساری زمین پاک کر چھوڑے ایک موقع پہ آئے آپ نے ایک سواری مل لیے یا کو ایک سواری مل لیے تو سواری تے چڑھے تو پتھر کو نہ ہوندا لگ پیے کھری دے نال جبریل دی ڈھال نکلیے مولا اے سواری جڑی اے پلیت اے تے نبی دی کھری تا پا کے اے پتھر جو گڈاں دا نبی دی کھری دے نال لگ گئی اے ہن کیویں تیرے اللہ فرمائے جبریل منادی کر دے اج کنے دن کے قیامت تائیں کل گدواں دا پگر پا کے لگ ونجے دے شک نماز پڑھو کپڑا پلیت نہیں دیندا میرے محمد دی کھری دی جو نسبت بن گئی اے اندازہ لا کے دیکھو اسا ہائے کون وجود سارا کیا ہے اے سارا اکھنا محمد دی نظر دا کمال ہے اور نبی دے محبت دا صدقہ اللہ تعالی نے سب کو سانو عطا کیتا ہے تسا درود شریف پڑھو میں ان الفاظ تے ایک دعا کرنے ہوئے اور جناب من جے کر تے میں ان الفاظ تے دعا کرنے ہوئے وقت دا تقاضا دیکھ کے تے میرے بھراو عقل مندانو نقطہ کافی لوڑ نہیں دفتر دی بے عقلانو اثر نہیں کر دی پند نبی سرور دی میں تارا بڑا ممنون احسانہ کہ تو سے پاک دی سر زمین دے لوگو اس ویلے تو نندرہ بنا کریں گے تے اس ویلے دے دیواراں دے نال جڑے کھڑے او غریب ہوئے کھڑ گئے جتھا جو بیٹھن سب دیت بہ گئے اللہ تعالیٰ سب کا نبی پاک دا تسا لوگوں دی عزت کو محفوظ رکھے اللہ تعالیٰ مال رزق برکت پاوے اللہ تمام بیماریاں کے شفا کاملہ عطا فرماوے جمی مسلمان کو اللہ تعالیٰ مرد لے کلمہ نبی دا نصیب فرماوے میں اپیل کرے سا یعقوب صاحب کو اٹھیا میں حضور سے سلام چاہ پڑھن تے پھر دعا دوں صاف آواز کی کیسٹوں کا واحد مرکز بالم میوزک ہاؤس تو سا شریف فا جان رحمت پہلا کو سلام مصطفیٰ جان رحمت پہلا کو سلام سمے بعد میں ہدایت پہلا کو سلام سمے بعد میں ہدایت رب اثرا کے دلہا
Never lay higher.